بلوچستان جي علائقي تربت ۾ گهر ۾ گهڙي قتل ڪيل ملڪ ناز جي قتل ۾ ملوث جوابدارن کي گرفتار نه ڪرڻ خلاف سول سوسائٽي پاران ڪراچي پريس ڪلب اڳيان احتجاجي مظاهرو ڪري ڌرڻو هنيو ويو. ان موقعي تي سن ٽي وي نيوز سان ڳالهائيندي اڳواڻن چيو ته تربت ۾ بيدردي سان پنجن سالن جي نينگري برامش جي اڳيان سندس ماء کي قتل ڪيو ويو. هنن چيو ته جوابدارن معصوم نينگري کي سخت زخمي ڪيو. اهڙا واقعا بلوچستان ۾ ٿيندا رهيا آهن، رياست جي ذميواري آهي ته شهرين کي تحفظ فراهم ڪيو وڃي. اڳواڻن چيو ته واقعي ۾ ملوث ٽن جوابدارن مان پوليس هڪ جوابدار کي گرفتار ڪيو آهي، جڏهن ته واقعي ۾ ٽي جوابدار ملوث هئا. مظاهري ۾ شريڪ ماڻهن مطالبو ڪيو ته واقعي ۾ ملوث سمورن جوابدارن کي گرفتار ڪري سندن وارثن سان انصاف ڪيو وڃي، ٻي صورت ۾ احتجاجي تحريڪ وسيع ڪئي ويندي. بچي ڪي سامني ان ڪي اس ڪي ماں ڪو شهيد ڪيا گيا اس ليي هم يهان پي ساري اڪٺا هوئي هين اس ڪي انصاف ڪي ليي ڪي اس ڪو انصاف ملي الميه يه هي ڪي مجرمون ڪو ابي تڪ بچايا جا رها هي وهان پي بڙي لوگون ڪي سرپرستي هي اس پي ابي تڪ ايف I R بي نهين ڪاٽا گيا هي ايڪ هفتي سي بلسان ۾ احتجاج جاري هين. ان تينون ڪي گرفتاري مسئلي ڪا حل نهين هي مسئلي ڪا حل هي ڪي مڪمل طور پي ان ڪو ختم ڪيا جائي يه ختم هوگا تبي جو هي آپ امن امان لا اينڊ آرڊر يا اس طرح ڪي چيزون پي بات ڪر سڪتي هين ادروائز نهين ڪر سڪتي. هميشه يه ڪهه ديتي هين ڪي ايڪ دهشت گردي ڪا يا آپس ڪي لڙائي هي ليڪن اس طرح سي نهين هي معاملا اسي سمجهني ڪي ضرورت هي ميري خيال سي يه بهت امپورٽنٽ هي اس وقت. ڪي هم ساري ساٿي آپ ني پوري پاڪستان مين ديکها هي ڪي برامش ڪي ليي جس طرح ڪي مظاهري هو رهي هين وو بهت ضروري هي اور يه برامش ايڪ نهي هم سب برامش هي اگر برامش ڪو انصاف نهي ملي گا تو ياد رکيي گا آني والي نسلو ڪو بهي انصاف نهي ملي گا. بلوچستان جي علائقي تربت ۾ پيش آيل واقعي برمش بلوچ جيڪا آهي ننڍڙي ٻارڙي ان جي امڙ کي سندس سامهون قتل ڪندڙ جوابدارن جي گرفتاري خلاف پريس ڪلب اڳيان احتجاج ڪيو ويو هن جو اهو چوڻ آهي ته جيستائين کين انصاف نه ڏنو ويندو تيستائين سندن احتجاج تحريڪ جاري رهندي، ڪئميرا مين وقار شيخ سان گڏ Abdul Khaliq Mangi, Sindh T V news, Karachi. اس ڪا خيال رکين.